ويا يا شكون السوريخ دير السوريخ والله الله ما شاء الله بس باش بغات لعبت صا طوبوس عجبتك الله يبارك والله الله يبارك لك في ربي اي الارض عطفها هذه الارض عطفها اي ويا يا شكون السوريخ دير السوريخ والله الله ما شاء الله بس باش بغات بيت انت واو انا قام يشوفونيش انا تاع انا كوسيت كيمي اي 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 والله سي بو C'est lui le plus beau de Saint-Jacques. On sourit, rigole. C'est pas moi qui l'a dit. Hein. Oh, mashallah. Plus beau sourire. Quoi de la bête, ça? T'en penses? Ah, je vais te dire. Ah, la iberic. Oh, la iberic. La personne de Rabbi. Hey, elle l'a dit à toi. Elle a dit, elle l'a dit à ta femme. Hey. Ouais, ouais, ouais. C'est quoi le sourire? T'es le sourire? Voilà, là, mashallah. بس باش بغات بيت انت واو انا قام يشوفونيش انا تاتات انا كوسيت كيمي اي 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 فوالا سي لو بلو بو سي لو بلو بو دو سان جاك